والے صحابہ دے اجتماع ویسے کرنے دیا گلاں سنائیاں نا صحابہ فرماتے ہیں سانو بھی اویس نو ویکھن دا شوق پیا عرض کیتی مدینے والے انہوں کو ویکھے گا کہ نہیں تے حضور نے فرمایا کو ویکھے نہ ویکھے میرا علی تے میرا عمر ضرور ویکھے گا نوجوانوں ادھر حضور پہ گلاں کر دینا ادھر شام نو ویسے کرنی اونٹ چار کے آؤں تے آ کے تے روز نبی نی ماں دے قدم دبا کے نہ تے عرض کرنی اماں اجازت ہوے تے نبی نو ملاواں ماں دی قدر نو پوچھ تو تے بازار جانا ہوے تے ماں کولو نہیں پوچھدا اونے ملن نبی نو جانا پوچھدا پیا ماں کولو اماں جے تو اجازت دے میں نبی نو ملاواں نبی نی ماں نے روز کہنا بے پترا کلی اولاد ہے میری پچھو نبی نی ماں مر گئی تے سنبھالن والا کوئی نہیں آپ دی ماں دا نام سی حضرت بیدار رضی اللہ تعالی عنہا والے دا نام سی حضرت عامر رضی اللہ تعالی عنہ حضرت اویس کرنی نے روز ماں نو پوچھنا تے ماں نے کہنا بے پترا نہ جاوی سعادت مند پتر نے روز چپ کر جانا شام دا ویلا ہویا تے کنی اون جار کیا اے اپنے ماں دے قدم پڑ لے رو کے عرض کیتی اماں اج مدینے نہ گیا تیرے پتر دا کلیجہ پھٹ جائے گا عرض کیتی اماں میں سنیا اے ابو بکر ہر ویلے یار دیاں گلاں سن دے نے عمر ہر ویلے یار دی دید کر دے نے عثمان ہر ویلے یار دے کول بیندے نے علی ہر ویلے میرے یار نو ویکھ دے نے عرض کیتی اماں اج اجازت دے دے نمی نبی ویکھیا وا آ کے تینوں ہی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کڈا تو سونا بنایا ماں باپ کول پتر روندے نہیں ویکھے جاندے آدم چشتی مرحوم نے آخیا سی نا ماما دے دل نرم گلابو کدے نہ سہن جدائی پتراں دے لکھ اے بچھو پاون کدے نہ کرن برائی ماں نے قدمہ تو پھڑ کے پتر نو سینے نہ لا لیا او پتر تے بے ادب بھی ماما نو سونے لگ دے نے تے جے ہووے ہی ادب والا تے ماں نو کڈا کو سونا لگدا ہوے گا ماں کلیجے نہ لا کے کہن لگی وے او ویس رو نہ آوے تے جا نبی نو ویکھیا جان نبی نو ملیا او ویس نو ہور کی چاہیے دا سی اٹھ کے دوڑے تے ماں کہنی وے گل تے سن چار پیر مدینے جان دے الگ دے نہیں تے چار رون دے الگ دے اٹھا پیران دا ویلا دے نہیں وے دوڑ دا جاویں تے دوڑ دا یاویں نبی گھر مل گئے تے بے خامی نا ملے تے اڈی کی نا وے تیان رکھی وے پیچھے نبی نے ماں پی اڈی کھا کر دیا ماں نے اجازت دیتی ویسے کرنی نے پانی دا ٹھنڈا گھرا بھر کے ماں دے سرانے رکھیا نوجوانوں کھانا پکا کے ماں دے سرانے رکھیا حضرت تو ویسے کرنی نالے ماں دے قدم دبارے نالے اتھرو ماں دے قدم آتھر ٹک دینے تے رو کے کہنے دینے اماں دعا کری کملی والا گھر میلے جاوے ادھرو گھروں نکلن لگے ادھر مدینے اماں شاہ فرما دیا حضور ویڑے چو باہر نکل گئے سہن چو باہر نکل دیا حضور فرما دینے آشا میں باہر چلے آن ایک دیوانہ یاؤں نہیں آوے تھے انہوں جان نہ دیمی یوں منو پہ آوے کھنا ہوں دا تھے میں محمد نے بھی انہوں بے کھنا آئے اما آشا فرما دیا نے آپ ارشاد فرما دیا نے سرور کائنات باہر نکلے ادھر ویدے کرنی ماں دے قدم جم کے مدینے والی ٹر پہ دور دے مدینے والی آرے نے نلے رو کے کندنے کملی والے آ تیرا اویس پی آیا ہوں دا آئی کملی والے اویس پی آیا ہوں دا آئی دور دے مدینے والے آرے نلے رو کے کندنے ربا انہی زندگی دے دے ایک واری تیرے یار دی دید کر لواؤ مدینے دیا دیواراں نظریں آئیاں اویسے کرنی دیا چیخ نکل گئیاں آکے مدینے دی مٹی چوم دینے مدینے دیا دیواراں سینے ناوال لان دینے مدینے دیا گلیاں چی آکے نکے نکے بچیاں سینے ناوال لان دینے نالے رو کے کندنے بچیوں تو آڈی عظمت دیواری ہی جاواں اونا ہوا مچ سا لیں دیو جتے رب دا ماہی پیا سا لیں دائے ٹورے ٹورے نبی دے دروازے کھلے آگے بڑے عدب نہ دروازہ کھڑکایا اما یا جا کہن لگیا کونے رو کے کہن لگیا ماں
ਈ ਦੱਸਾਂ ਕੌਣ ਸਾਰੀ ਹਸਤੀ ਤੇ ਯਾਰ ਪਿੱਛੇ ਮਿਟਾਇਆ ਮੈਂ ਆਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਵਿਆਹਣ ਵਾਲਿਆ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਏ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਜੀ ਬੜੀ ਦੂਰੋਂ ਨਬੀ ਦਾ ਉਵੈਸ ਆਇਆ ਅੰਮਾ ਜੀ ਜਲਦੀ ਕਰਿਆ ਜੇ ਸਰਕਾਰ ਨੂੰ ਬਾਹਰ ਭੇਜਿਆ ਜੇ ਮੈਂ ਸਰਕਾਰ ਦੀ ਦੀਦ ਕਰਨ ਆਇਆ ਵਾ ਅਮਾਇਆ ਜਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਵੇ ਆਉਣ ਵਾਲਿਆ ਵੇ ਸਰਕਾਰ ਦੇ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਵੈਸ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਰੋ ਕੇ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖਿਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾਹ ਕਿਹੜੀ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਸਾਰੀ ਉਮਰ ਉਡੀਕਾਂ ਕਰਦਾ ਰਿਹਾ ਵਾ ਜਾਵਾਂਗਾ ਯਾਰ ਦੀ ਦੀਦ ਕਰਾਂਗਾ ਅੱਜ ਆਇਆ ਦੀਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਈ ਅਮਾਇਆ ਜਾ ਫਰਮਾਉਂਦੀਆ ਵੇ ਆਉਣ ਵਾਲਿਆ ਰੋਈ ਵੇ ਸਰਕਾਰ ਕਹਿ ਕੇ ਨੇ ਜਾਈ ਨਾ ਵੇ ਤੇਰੀ ਦੇਰੀ ਉਡੀਕ ਲੈ ਹੁਣੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੰਮਾ ਉਡੀਕਾਂ ਕਿਵੇਂ ਪਿੱਛੇ ਨਬੀ ਨੀ ਮਾਪ ਉਡੀਕਾਂ ਕਰਦੀ ਏ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਜੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਤੇ ਨਹੀਂ ਮਿਲੇ ਜਰਾ ਪਰਦੇ ਵਿੱਚ ਹੋ ਜਾਓ ਮੈਂ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਉਹ ਵੇੜਾ ਹੀ ਵੇਖ ਜਾਵਾਂ ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਮਾਹੀ ਵਸਦਾ ਏ ਅਮਾਇਆ ਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਪਰਦੇ 'ਚ ਹੋ ਗਈ ਅੰਦਰ ਇੱਕ ਬਿਖਰਿਆਂ ਵਾਲਾ ਵਾਲਾ ਆਇਆ ਉਹਨੇ ਊਂਟ ਦੀ ਖਲ ਦਾ ਲਿਬਾਸ ਪਾਇਆ ਏ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਵੇਖ ਕੇ ਮੈਂ ਰੋਣ ਲੱਗ ਪਈ ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਛਾਲੇ ਪਏ ਨੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਵਾਲਾਂ ਵਿੱਚ ਧੂੜੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਬੜੀ ਦੂਰੋਂ ਹੀ ਆਇਆ ਏ ਅਮਾਇਆ ਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਹੋਣੇ ਮੈਂ ਵੇਖਦੀ ਆ ਨਬੀ ਦੇ ਵੇੜੇ ਦੀ ਮਿੱਟੀ ਚੁੰਮਦਾ ਏ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਦੀਵਾਰਾਂ ਚੁੰਮਦਾ ਏ ਨਬੀ ਦੇ ਘਰ ਦੇ ਬਰਤਨ ਚੁੰਮਦਾ ਏ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਬੜੀ ਦੇਰ ਚੁੰਮਦਾ ਰਿਹਾ ਉਹ ਵੈਸੇ ਕੰਨੀ ਬਾਹਰ ਨਿਕਲਣ ਲੱਗੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲ ਜਾ ਕੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਇਹ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਬੜੀ ਦੂਰ ਤੇਰਾ ਆਸ਼ਿਕ ਤੂੰ ਵਸਦਾ ਆਈ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮਿਲਣ ਆਇਆ ਸਾ ਤੁਰ ਚੱਲਿਆ ਵਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਇੱਕੋ ਹੀ ਅਰਜ਼ ਕਰ ਚੱਲਿਆ ਵਾ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਹਾੜਾ ਆਵੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਕਰੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਵੀ ਗਿਣਤੀ ਕਰ ਲਈ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਕਰੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਵੀ ਗਿਣਤੀ ਕਰ ਲੈ ਅਮਾਸ਼ਾ ਫਰਮਾਦੀ ਇਹਨਾਂ ਕਹਿ ਕੇ ਉਹ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਆ ਗਏ ਅਤੇ ਮੇਰੇ ਆਖਿਆ ਜੇ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਆਸ਼ਾ ਕੋਈ ਆਇਆ ਸੀ ਅਮਾਸ਼ਾ ਪਹਿਲੇ ਫਿਰ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਰੋਕੇ ਕਿ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੇਰਾ ਦੀਵਾਨਾ ਕੋ ਵੈਸ ਆਇਆ ਸੀ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਨੇ ਰੋਕ ਕੇ ਫਰਮਾਇਆ ਆਸ਼ਾ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਰੋਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਊਂਟ ਦੀ ਖਲ ਦਾ ਲਿਬਾਸ ਸੀ ਵਾਲਾਂ ਵਿੱਚ ਧੂੜ ਸੀ ਉਹਦੇ ਪੈਰਾਂ 'ਚ ਛਾਲੇ ਪਏ ਸਨ ਮੇਰੇ ਆਖਿਆ ਜੇ ਵੇਖ ਕੇ ਕੁੱਲੀ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾਹ ਆਉਣ ਵਾਲਿਆ ਆਪ ਟੁਰ ਗਿਆ ਤੇ ਖੁਸ਼ਬੋਵਾਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵੇੜੇ ਛੱਡ ਗਿਆ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦੌੜੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਜਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਜਲਦੀ ਜਾਓ ਕਿ ਮੇਰਾ ਉਵੈਸ ਲੱਭ ਕੇ ਲਿਆਓ ਮੇਰਾ ਉਵੈਸ ਲੱਭ ਕੇ ਲਿਆਓ ਸਹਾਬਾ ਬੜਾ ਦੌੜੇ ਪਰ ਵੈਸੇ ਕਰਨੀ ਮਦੀਨੇ ਦੀ ਜੂ ਚੂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਏ ਅਜੇ ਸ਼ਾਮ ਨਾ ਪਈ ਉਹ ਵੈਸ ਘਰ ਆ ਗਏ ਨਬੀਨੀ ਮਾਂ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਤੇ ਮਾਂ ਕਹਦੀ ਵੇ ਉਹ ਵੈਸ ਆ ਗਿਆ ਦੁੱਖ ਨਾਲ ਬੋਲੇ ਨਾ ਗਿਆ ਰੋ ਕੇ ਮਾਂ ਦੇ ਕਦਮ ਫੜ ਲਏ ਤੇ ਰੋ ਕੇ ਅੱਜ ਕੀਤੀ ਮਨ ਲੱਗਦਾ ਹੈ ਤੂੰ ਮਰ ਰੋਂਦੀ ਐ ਗੁਜ਼ਰ ਜਾਣੀ ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਹੋਇਆ ਕੀ ਅਰਦ ਕੀਤੀ ਅੰਮਾ ਸਰਕਾਰ ਘਰ ਨਹੀਂ ਮਿਲੇ ਮਾਂ ਸੀਨੇ ਨਾ ਲਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਪੁੱਤਰਾ ਥੋੜੀ ਦੇਰ ਉਡੀਕ ਲੈਂਦੋ ਅਰਦ ਕੀਤੀ ਅੰਮਾ ਉਡੀਕਿਆ ਨਹੀਂ ਕਿਧਰੇ ਮਾਂ ਦਾ ਵੀ ਅਦਬ ਨਾ ਹੋ ਜਾਵਾ ਅੰਮਾ ਨੇ ਸੀਨੇ ਨਾ ਲਾ ਲਿਆ ਅੰਮਾ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਰੋ ਨਾ ਜੇ ਤੂੰ ਮਾਂ ਦਾ ਏਡਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹੈ ਵੇ ਚੁੱਪ ਕਰ ਮਾਂ ਦੁਆ ਦਿੰਦੀ ਏ
अम्मा कह लगी वे पुत्रा चुप करके मां दी खिमती करी जा ते तेनू मां दियां दुआवां ने सारा जग रसूल दियां गल्लां करेगा रसूल तेरियां गल्लां करे رسول تیریاں گلہ کرے گا تو ماں دی خدمت کری جاؤ اس بات بھی عذاب نے فرمایا ماں والے ماں والے اے ماں دے کلے سے فریاد لے جاندے رو رو آپ چپ کر جاندے اے موئیاں ماوا موئیاں ماوا والے رو رو آپ چپ کر جاندے عارفے کھڑی فرما دینے اچھیاں لمیاں اے وائی ڈالیاں لمیاں جنا دیا چھاوا او دو حال نہیں پچھدا کوئی اے مر جاؤنے مرنا سارے آویں دعا کریا کرو کسی دی ماں نہ مرے نہیں تے پوچھ میرے نبی کولو ماں دا وچھوڑا کی ہے کملی والے جدو ماں نو یاد کر کے روندے نے صحابہ فرماندے نے اسی انج رونے آ کے مسجد نبی دی دیواراں گونج جاندیاں نے کملی والے ماں نو یاد کر کے رونا صحابہ ہاتھ جوڑ کے پوچھنا کملی والے کیوں پیا رونا ہے تو میرے آقا نے فرمانا صحابہ اج محمد نو ماں پہ یاد ہوندی ہے اج ماں پہ یاد ہوندی ہے اسے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نو پوچھیا مازال دے نینا والے آ کیوں پیا رونا ہے فرمایا دل کردا عشاء دی نماز پڑھدا ہاں تے نال دے کمرے چ ماں آمنہ بیٹھی ہوے تے میری ماں آواز مارے وے پتر محمد میری گل سن جا فرمایا رب دی قسم اج محمد دا جی کردا جے میں اپنے رب دی نماز چھڈا تے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے آواں جو آواز جڑی مینوں محمد کہہ کے بلاوے نوجوانوں پوچھو اج انہاں کول جنہاں دی ماں کوئی نہیں جنہاں کول پوچھو جنہاں کول ماں دی دعا کوئی نہیں ماں والو ماں دا ادب کرے آ جے ایک بار نعمت ٹر جائے کدے ساری عمر ترس دے رہو او جڑا تینوں پیار نال پپو کہہ کے تیری ماں بلاندی ہے سارے جگ دی دولتاں وڑ دے ویں کدی دوسری واری او آواز سنن نہ ملے گی جڑا شام آویں تیری ماں تیرا مٹھا چم کے آکھے وے خیری آویں تو صبح جاویں تیری ماں مٹھا چم کے آکھے وے خیری جاویں رب کعبہ دی قسم ہے مرشد نو دعا لی کہنا پوے او مولوی نو دعا لی کہنا پوے مسجد امام نو دعا لی کہنا پوے کائنات اکو ہی ہستی ہے جنہ دعا لی کہنا نہیں پیندا تو جدو بھی آویں ماں تینوں آکھے وے خیری آویں تو جاویں تے ماں کے وے خیری جاویں او ہر دم تیری خیرا مانگے او کائنات کوئی ہستی تیری ماں ہے نوجوانوں آؤ اپنی ماماں دا ادب کر لو ممبر رسول تے بیٹھ کے تے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میں نہ چیز دے مطالعے دے مطابق کائنات وچ جنوں کو مرتبہ ملے نبوت تے صحابیت تو بعد وچ جنوں جیڑا مقام تے مرتبہ ملے او دے وچ ماں دی دعاواں شامل نے